ولاگ۔ اڄ دا ولاگ ساݙا ٻہوں خاص ہے، کیونکہ شہزاد بھائی ساکوں ٹائم ݙتے، ملاقات کیتی ہے۔ ہر بندہ آہدے شہزاد بھائی کہیں کوں نہیں ملدا، ݙیکھ گھنو ساکوں شہزاد بھائی پہلی دفعہ آئے ہیں، پہلی دفعہ ساݙی ملاقات تھی ڳئی شہزاد بھائی نال۔ بہت شکریہ، اللہ پاک تہاکوں عزتاں ݙیوے، مہربانی تہاݙی، آئے وے لنگھ آئے وے ساݙے کنے، ساݙے غریب خانے تے جناب دا بے حد شکریہ۔ تے ساکوں شہزاد بھائی یقین نہیں تھیندا پیا، جناب ہوݨی ساکوں ٹائم ݙتے، ملاقات کیتی ہے۔ جناب دے ٻیٹھے اکٹھے ہیں، اتنی ہے کہ او یونیورسٹی کیویں جناب ہوݨی ساکوں ٹائم ݙتے، ملاقات تھی ڳئی ہے۔ نہیں، نہیں، حاضر سئیں، بھائی، اللہ عزتاں ݙیوے تہاکوں سئیں، تابعدار چلو۔ جی۔ جی ہاں۔ ٻیا سر لائک حکم۔ بس، ولا مزید سارے جی، جی، بھائی دے چینل کوں جیڑھا نا سپورٹ کرو، سبسکرائب کرو چا، تاکہ جیڑھا نا انہاں دی حوصلہ افزائی تھیندی رہوے اور انہاں ڈھیر ڈھیر سپورٹ تھیوے جناب۔ انشاءاللہ کوشش کریسن اچھے اچھے ولاگ تہاکوں ݙیسن انشاءاللہ۔ مہربانی۔ جی ہاں۔ توں بڑا کم کیتے ودے وے، ہاں یار۔ تے تھکے ہوندے وے، بندہ جیڑھا نا۔ تے مروڑے ݙیوے ثواب تھیندے، بزرگ دی بندہ خدمت ہی کرے نا۔ نہیں، نہیں۔ کیا ڳچی کنڈیندا پیا بھائی؟ پیو ماں آئے ساݙے۔ کیا پیو ماں دی ڳچی؟ او تاں ساݙے بزرگ ہیں، اللہ دے پرے تہاݙی بندہ خدمت کرے، ڈائریکٹ جنت تے بندہ ویندے۔